Good evening, everyone. My name's Trevor Naylor, and I'm delighted to welcome you all here. His Excellency Ahmed Aboul Gheit, Secretary General and former Foreign Minister, AUC President Francis Ricciardone, Your Excellencies, ladies and gentlemen. It's my pleasure as the Sales and Marketing Director of the American University in Cairo Press to greet you this evening to celebrate the publication of Witness to War and Peace, written by Ahmed Aboul Gheit and published now in English by the AUC Press. AUC Press has published over 2,000 books during its many years, and over those years we've had the honor of launching many titles here on our Tahrir campus, featuring a wide range of writers and topics, from books on Egypt's greatest ancient treasures to modern fiction from across the Middle East, with every imaginable topic in between. In my 13 years with AUC Press, I do not recall many events quite like this, however, with such an array of guests and dignitaries coming together to celebrate and appreciate one man's life and career. It's an honor and a privilege to see you all here tonight, as it is an honor and a privilege to be publishing and selling this book. I hope you enjoy this evening, which includes speeches by both AUC's President, Francis Ricciardone, and our esteemed author, Ahmed Aboul Gheit. These will be followed by the opportunity to ask our author some questions before our reception outside in the fountain area, and the opportunity to buy copies of the book and have them signed. Now it is my pleasure to begin the evening by inviting AUC President Francis Ricciardone to the stage. Thank you very much. مساء الخير سادة الضيوف اولا كلمتين باللغه العربيه فقط احتراما لكم بعد كده احتراما لكم باللغه الانجليزيه سيدات وسادة شكرا جزيلا على حضوركم يسعدني اني اكون معكم وانا فخور جدا اني اكون معكم الليله دي هنا في الجامعه الامريكيه بالقاهره لاننا بنحتفل الليله دي باصدار و توقيع الطبعة الإنجليزية من شاهد على الحرب والسلام مذاكرات معالي السفير أحمد أبو الغيت الأمين العام لجامعة الدول العربية معالي السفير شكرا جزيلا على حضوركم وأهلا وسهلا ألف أهلا وسهلا لسعادتك ولعائلتك والضيوف الأعزاء كلنا هنا في الجامعة الأمريكية بالقاهرة اللي إحنا كمان مكان اللي كان شاهد أيضا على الأحداث تاريخية وسياسية كثيرة حصلت هنا في مصر على مدار 100 سنة أشكركم فعلا Thank you so much for coming this evening and I apologize for coming a bit late This is the first thing I'm doing off of an airplane just less than 24 hours ago It's a very special pleasure and honor to be with you this evening at the American University in Cairo to introduce the English edition of this, not just a good book, but an important book, Witness to War and Peace, Egypt, the October War and Beyond, the memoirs of His Excellency, the Secretary General of the Arab League, a man that I am proud to call, if I may, not only a friend, but a mentor in my own former career as an American diplomat. We at the American University in Cairo have always had a kind of dual mission, and we fulfilled the first part of it better, I think, in our first half century, that of bringing inquiry-based American-style education here to this region through the warmest, most creative fountainhead of creativity and learning in the Middle East. We got better at the second part of our mission, being a two-way bridge between the two in our second half century, and that is to help serve as a portal for learning about this part of the world, so misunderstood, I think, or so poorly understood, often understood at second hand, not by its own voices,
not by direct contact by Westerners or Americans who come here and spend a lot of time. People come perhaps for a short time or don't come at all. If they read about it, they read in their own languages too often and not in the original voice of the Arabs who are here. So the book that we're celebrating this evening, it's coming out in English, is very much in that second part of our very high mission as the American University in Cairo to educate in both directions, to bring intellectuals, people like this. I think everyone in this room speaks English far better than my Arabic, but also many Americans who do not know Arabic and who would never read your very important memoirs in the original. So this is an important service, I think, to all of us, not only to Egypt. As a former American diplomat, still an American, a former diplomat, I'm very concerned that future generations of Americans and other diplomats who are struggling to understand this part of the world, interact with it, and to advance our mutual interests, that we have the benefit of firsthand testimony, exactly the title of these memoirs, so that we can understand how this great country perceived history as it was unfolding and then created that history, changed the world from this pivotal part of the world. I found the book, therefore, not only interesting, but riveting. I really found that I could not put it down. And I was delighted to also to recognize so many people whose either names I had heard or few whom I had the privilege to know. And having had the privilege of working with the author made it all the more moving for me. So as you had said yourself, Mr. Secretary General, the voices of the witnesses to history, even in Arabic, are far too scarce. And you say in your book and in your preface, that's what impelled you to keep contemporaneous notes and then to publish those notes later on. I think that's an extraordinary service to your country and to all of us who respect and admire your country's role in the world. And I thank you for this. It's a great service to all of us. Ladies and gentlemen, now I will not further delay. Secretary General, if you'd like to tell us about your book and how you came to write it and all of that and take a few questions. Thank you so much to all of you for honoring us. Thank you very much, Ambassador Ricciardone, President Ricciardone. Few words in English. Then I have been asked by the university itself, the American University, to speak in Arabic. So for 20 minutes. I wish to thank you very much. And I wish to thank also Nigel Jones, Nadia Naqib, everybody in the American University Printing Press for having taken the book, supervised, and did it well, and it came out to be a great book. A word for Sarah Anani, the translator, who did fabulous work on the book. So really and truly, thank you very much for I wish to tell you that we might be coming again sometime next December for the second book, My Testimony. It has been also translated, and it will be published by the end of the year. Now, in Arabic, if I may, on your request. أود أن أعبر عن عميق الشكر للجامعة الأمريكية وأيضا لدار نهضة مصر على إصدار هذا الكتاب سواء باللغة العربية أو باللغة الإنجليزية. قصة هذا الكتاب تبدأ يوم 5 أكتوبر سنة 73، اليوم السابق لمعركة حرب أكتوبر. أنا قارئ، أزعم أن أنا قارئ جيد جدا للتاريخ، وبالتالي ومع اقتراب موعد الحرب قررت أنه هناك حاجة أن أكتب. كنت أعمل مع مستشار الأمن القومي. أنا أعتبر أن أنا كنت محظوظ لأني اشتغلت في الفترة من 72 حتى 78-79 في مع شخصين
واحد اسمه محمد حافظ اسماعيل كان مستشار الامن القومي المصري واحد اسمه محمد ابراهيم كامل كان وزير الخارجيه المصريه في فتره لاحقه وبالتالي جالي الفرصه ان انا اكون في المطبخ في حرب اكتوبر وجالي فرصه ان انا اكون في المطبخ في المفاوضات بتاعه كام ديفيد والاعداد الاتفاقيه على المسرحين دول حرب والسلام كانت هناك فرصة لا شك فيها أن الإنسان يكتب كتاب على الحرب والسلام وهو العنوان Witness to War and Peace. الأسباب كتابة هذا الكتاب ليس فقط الدافع لتسجيل التاريخ المصري من رؤى إنسان شارك وشاف وحضر والتقط كل شيء والخيوط وشاف المذكرات وشاف التقارير وشاف نتائج الحرب وشاف المفاوضات واشترك فيها مش بس ده ولكن العنصر الضاغط جدا علي ان انا اكتب هذا الكتاب وكتب شهادتي بس هذا الكتاب اساسا انه كان في شخصين واحد فيهم الوزير احمد ماهر السيد وهو كنت لصيق جدا بيه واشتغلنا في المرحلتين مرحلة السلام مع محمد إبراهيم كامل ومرحلة الحرب مع حافظ إسماعيل وكنت دائما أقول له دعنا نكتب كتابا دعنا نكتب كتابا للأسف توفى مبكرا جدا وبالتالي استشعرت الحاجة أن أنا أكتب الكتاب بالنيابة عننا إحنا الاثنين الرجل الثاني هو الدكتور أسامة الباز أسامة الباز بالذات في موضوع المفاوضات كان له باع كبير جدا واشترك منذ اللحظة الأولى في مسألة المفاوضات وعندما عينت وزيرا للخارجية تبينت أنه ذاكرته بتضمحل بشكل سريع للغاية وبالتالي احتاج الأمر أنه الواحد ما تكتب مش عاوز يكتب متباطئ وبعدين فجأة توفى وبالتالي هو ده الضاغط علي ان انا اكتب كتاب شاهد على الحرب والسلام وكتبته كتاب بيتناول الفترة ليس فقط من 5 اكتوبر 73 الكتاب في الحقيقة بيتناول من يوم 5 يونيو 67 النكبة الكبرى اللي تعرضت لها مصر وازاي قررت مصر انها تتصدى لهذا هذه الهزيمة اللي تعرضت لها كتاب بيغطي حوالي بالتالي 12 سنة ولكن أنا رأيي أن هذا الكتاب يتضمن 4 مفصلات رئيسية اللي يقراهم كويس ويشوف ال4 مفصلات الرئيسية دي يشوف عبقرية هذا القائد اللي خطط كل القصة دي الرئيس أنور السادات تبدأ الملحمة بأنه يرغب في تحريك عملية السلام وإسرائيل ترفض تماما يرغب في التوصل إلى حل سياسي وإسرائيل ترفض تماما وبالتالي يفترض عليه أنه يجب أن يهز الموقف العسكري لكي تتحرك الأمور نحو المفاوضات كيف يهز الموقف العسكري وهو في حالة أضعف والجيش المصري أضعف من الجيش الإسرائيلي وباعتراف الجميع وبالتالي وفي يوم 30 سبتمبر وده المفصلة الأولى يقرر أنه يعقد اجتماع للأمن القومي المصري ويقول لهم إحنا في أيام قليلة هنحارب وهدف الحرب كان واضح جدا في دماغه أنه هو يعمل عبور صدمة للجيش الإسرائيلي يدمر خط برليف يتلقى الضربات المضادة من الجيش الإسرائيلي ويوقف القتال ويخش في عملية سلام وعمل هذه الخطة وكان نقاش طويل جدا في هذا المجلس العسكري أو المجلس الأمن القومي ومكتوب كل الموضوع في الكتاب وتتحرك الأمور زي ما هو عاوز تماما لغاية يوم 14 أكتوبر لمدة 8 أيام كان يحلق فوق السماء في 14 أكتوبر
وتحت ضغط مطالبة سوريا له بأن يتحرك بقواته إلى عمق سيناء تحرك، وكانت الخسائر المصرية في هذا اليوم مخيفة، يوم 14 أكتوبر 73. وتدور المسائل ويتوقف القتال، والمفصلة الثانية بقى أنه يوقف القتال في الوقت المناسب جدا قبل أن تتدهور أوضاع مصر عسكريا في مواجهة إسرائيل. كان بارع جدا في اختيار التوقيت وتصميمه على وقف إطلاق النار، وأوقف إطلاق النار وتتحرك عملية السلام، ويحدث فض اشتباك أول وتاني، وكل ده متابع ومعروف. ولكن آليات وقف إطلاق النار، التوترات اللي دارت في القيادة العسكرية المصرية كلها موجودة في الكتاب وموجودة بشكل دقيق، لأني كنت بشتغل مع مستشار الأمن القومي في مكتبه ومطلع على كل الأوراق. ما كانش في ورقة تعدي من غير ما أشوفها، وأنا ربنا حباني بذاكرة حديدية، بالإضافة أني كنت بسجل كمان، وبالتالي كنت مسجل ومخبي كل حاجة، يعني ما أظهرهاش إلا في بعد 40 سنة. ده المفصلة الثانية، وقف إطلاق النار، يعني الحرب والسلام. نيجي بعد كده للشق الثاني من الكتاب اللي هو شق السلام. شق السلام يتبين الرئيس أنور السادات أنه بعد سنة واثنين وثلاثة توقفت عملية السلام، وإسرائيل نورته وبدأت تلعب معاه، وما عندهاش استعداد على الإطلاق أن هي تتنازل عن الأراضي اللي هي محتلها في سيناء. ويكتشف الرجل أنه في وضع شائك، كيف تتحرك العملية السلمية، أخذا في الاعتبار أنه غير قادر على القيام بعمل عسكري إضافي، لأن بقى فيه قوات حفظ سلام وبقى فيه فصل بين القوات المصرية والإسرائيلية. فيتفتق ذهنه عن شيء، يعني شيء جديد للغاية في العلاقات الدولية، أنه يروح يزور الخصم في مقره. وراح، كتاب بيحكي بقى إزاي المفاجأة والصدمة اللي حصلت لي، إزاي هو نزل من الطيارة، كان ابني كمال قاعد، كان سنه 6 سنين في وقتها، فلقاني ببكي، فقال لي ايه يا بابا انت بتعيط ليه، احنا اتغلبنا. فما ردتش، لانها كانت بالنسبة لي صدمة كبرى. مصر اللي كنت ربيت انا كدبلوماسي مصري تحارب ضد اسرائيل وتتفاوض ضد اسرائيل وتشتغل على اسرائيل، فجأة رئيس بلدها نازل في عاصمة الخصم. عموما ده المفصلة الثالثة، شجاعة هذا الرجل وبرود وهدوء أعصابه أنه يروح عند الخصم ويقول لهم آجي المقترح بتاعي. ويأتي رد الفعل الإسرائيلي سلبي للغاية زي ما الكتاب بيحكي، ويجي له مناحم بيجن في الإسماعيلية في 24 ديسمبر 77، ويقول له يعني احنا مقدرين جدا اللي انت عملته، ولكن احنا ما نقدرش نخلي المستوطنات بتاعت سيناء، وما نقدرش نخلي المطارات بتاعت سيناء، وما نقدرش وما نقدرش وما نقدرش. في هذه اللحظة كنت انا جوه مجموعة عمل فيها طبعا سيادة السفير الريدي والسفير نبيل العربي والسفير احمد ماهر، وكلهم موجودين اسمائهم، و دكتور البرادعي افتكر كان موجود في المجموعة دي، ما كانش موجود، هو كان مجموعة العمل السياسية لكن في كام ديفيد ما كانش موجود، ودكتور أسامة الباز. ويرفض كل المواقف الإسرائيلية الرئيس السادات، ويصمم انه لازم إسرائيل تستجيب للانسحاب بالكامل، ونخش في عملية مفاوضات طويلة صعب مؤرقة مليئة بالتوتر،
يديهم تنازل يقولوا له احنا المطارات بتاعتنا في سيناء ثلاث مطارات عاوزين نعمل لهم طرق توصلنا لهم وتحميها القوات البرية الإسرائيلية. احنا عندنا مستعمرتين في ساحل العريش، احنا عاوزين المستعمرتين دول يفضلوا عشان يبقوا بافر زون بين إسرائيل ومصر والفلسطينيين وإسرائيل. احنا قواتنا هتفضل موجودة تحمي رعايانا، احنا رعايانا اللي هيفضلوا موجودين في المستوطنات يبقوا مواطنين إسرائيليين يحاكموا طبقا للقانون الإسرائيلي. شيء يعني مضحك ومهزلة من المفاوض الإسرائيلي. الرجل يصمم ويصمم ويروح كام ديفيد بناء على دعوة على فترة 9 أشهر ياخدونا من ليدز كاسل للقدس لإيه لإيه قاعدين. والكتاب بيحكي بقى القصة دي بالتفصيل وبالأوراق وبالتفاصيل وبما غير معروف للمواطن العادي أو حتى للمواطن المتخصص. أنا شفت عشرات من سو كولد الأكاديميشنز والرايترز يتكلموا كلام ما يمشيش، يعني لازم يكونوا كانوا موجودين عشان يعرفوا الحقائق زي ما حصلت وشكل المفاوضات وأسلوب المصري في المفاوضات، وهو أسلوب جيد جدا لأنه بيشتغل من مجموعة عمل. مفيش حد دكتاتور بيقول إيه والله هيتعمل كذا يعني يتعمل كذا. بتقعد مجموعة العمل بتدرس وبتدرس وبتقلب وبتشوف، والسفير الريدي حضر هذه المجموعة على مدى ظروفها ونبيل العربي وأحمد ماهر وأسامة الباز وأنا، وبالتالي تفاوضنا. وجاله موشي ديان في كام ديفيد في عملية المفاوضات وقال له يجب انك تكون عارف ان احنا لسنا في وضع ان احنا نخلي سيناء من المستوطنات وما نقدرش ننسحب بالكامل، واقصى ما ندهولك خط العريش راس محمد نص سيناء وتفتح قناة السويس ونص التاني ينحله لك في 15 سنة. والراجل يقرر أنور السادات انه يلعب الجيم الاسرائيلي، وهو في الحقيقة كان جيم اسرائيلي بس نبقى يعني امنا. فيقرر انه اوكي انتم مش عاوزين، انا عاوز اخرج من الكام ديفيد وحغادر. والرئيس كارتر وكأنه لودغ من تعبان أو عقربة يجيله ويقول له طيب إيه رأيك لو ألاقي لك مخرج إن نعرض ونعمل مجموعات من الرسائل ونعمل إيه ونروح للكنيسة ونخليهم يوافقوا. وعند أنور السادات من ثاقب النظر والحكمة إنه يقول أقبل. هو عاوز إيه؟ هو عاوز أرض مصر، عاوز يخلص مصر من مصيبة كبرى كانت موجودة فيها. على رأي الدكتور نبيل العربي، وأنا كنت موجود في كام ديفيد مع محمد إبراهيم كامل في هذا اليوم، الدكتور نبيل العربي قال له أنا مش موافق على الجوابات المتراسلة بين مصر وإسرائيل ومصر وأمريكا وأمريكا وإسرائيل، وأنا هروح أقول للرئيس بعد إذنك إن ده كلها كلام يعني لا طائل من ورائه. وراح ورجع وشه زي الليمونة، لأنه الرئيس السادات قال له لا يا ابني أنا مسؤوليتي هي مصر ويجب إن أنا أخلص مصر وهخلص مصر من الورطة اللي هي فيها. وبالتالي قبل بالقرار انه يمضي في عملية اطارات كام ديفيد ويوقعها في الوايت هاوس يوم 17 سبتمبر 78. ده كان المفصل الثالث او المرحلة الثالثة في عملياته. مرحلة الاولانية مرحلة اطلاق الحرب بقرار يعني اللي يقرأ المحضر ده وهو موجود في الكتاب يشوف قد ايه هو كان شايف انه نصدمهم عسكريا
نقول لهم نحن أحياء نتلقى رد الفعل المضاد العسكري بتاعهم نفرض عليهم احتلال الأرض نخش في عملية السلام عملية تحريك واللي قالوا واتهموا ان دي كانت تحريك ايوه هي تحريك بس تحريك بآلاف البشر وبمئات الدبابات والمدافع فده قرار اذا كان هزم فيه او ضرب فيه كان فقد ليس فقط رئاسته كان فقط ربما حياته فده وبعدين ازاي في اللحظة المناسبة المرحلة الثانية انه يوقف القتال خش في عملية السلام المرحلة الثالثة انه يروح كام ديفيد ويروح اسرائيل وبالتالي وصل للطريق انه ندي فرصة للاسرائيليين عمل البروسس ووصلنا يوم 26 مارس سنة 79 للتوقيع المعاهدة الأسبوع الجاي 26 مارس يكون مضى 40 سنة على توقيع معاهدة السلام اللي حضر توقيع معاهدة السلام الأمين العام عمرو موسى مش كنت هناك سيادتك لأنك اشتركت في المفاوضات الاتفاقية نفسها أنا كنت في كام ديفيد حضرتك كنت في عملية السلام في المفاوضات في المفاوضات بتاعة الاتفاقية مش كده فنم؟ في بلير هاوس طبعا وبالتالي الكتاب استعرض الأربع مراحل دي الإطار الكامل للتفكير أنور السادات إزاي حقق الهدف أحيانا كثيرة أقول لو لم يكن بهذه الرؤية وبهذا الوضوح والخيال والقدرة على رؤية المستقبل وبقيت سيناء رهينة للاحتلال مثل الجولان ماذا كان سيحدث لمصر في خضم كل مشاكلها على مدى 40 عام يعني لو صحيح الكتاب يهدى لأصدقائي وأولادي وزوجتي ورؤسائي ومرؤوسية ومن عمل معي وكله لكن في الحقيقة ده كتاب يحكي ملحمة أنور السادات شكرا جزيلا Hello. Oh, yes. Thank you. Yes. I've arrived. Come near. Yes. So thank you very much indeed for your speech. We've got time for a couple of questions now. So if anybody has any for the Secretary General about the book, that would be wonderful. I appreciate it's just published in English, but I'm sure there are lots of people out there who already read the successful Arabic edition. This is the. President Ricciardone, first of all, I'd like to thank you for organizing this event on an extremely important achievement of our friend Ahmed Aboul Gheit. Ahmed Aboul Gheit has been a friend for years. We represented Egypt as young diplomats in the United Nations already in the 70s. We worked together. In 1974. Exactly. I arrived to the Egyptian mission to the UN and they tell me this is the desk of Dr. Hassan Hassouna. Where is Dr. Hassan Hassouna? And they tell me he is in the Caribbean. What is he doing in the Caribbean? What is he doing in the Caribbean? He is negotiating the law of the sea. Well, we isn't did, it too? Exactly. And we succeeded. We succeeded in drafting a convention of the law. And I tell you, I have a great memory.
Anyway, I'd like to admire you first for writing this book and for the university for launching the English version of the book, because I believe it's extremely important for people who have been involved, like many of our diplomats, in events to codify history. Because when you look at what has been written about Egypt or the Arab world, very often it's written by foreigners who do not understand our history, don't understand our culture. And sometimes, of course, they write it very one-sided and as biased. It is always one-sided. Yes. So I think we have to congratulate you. We have to congratulate also our friend Amre Moussa. And Erigi too. Yes, and Butros Kali and many have tried to write their memoirs. Unfortunately, the tradition of memoirs is not part of our culture in the Arab world. Many, very few officials do write their memoirs after leaving office. Those of us who have lived in the United States, they can see that presidents, secretary of states, even ambassadors, all write their memoirs. Sometimes they already have very lucrative contracts with publishers before leaving office. We don't have this. So I think your book will be an important contribution to the history of Egypt and to Egyptian diplomacy. I only want to add that all of us in the diplomatic career have our part to play and to say. Personally, of course, I worked with you in different phases of the peace process. It happened that I was also on this historic trip. You mentioned President Sadat going to Jerusalem. When you went. I was there. I didn't. No, when Dr. Butros Ghali. Yes, yes, asked I recall. To join him. It was also a shock for me to go to Jerusalem, as you said, where we have been, we grew up and talked about Israelis as our enemies. But as President Sadat said at the time, this trip was aimed at breaking the psychological barrier between Egyptians and Israelis. And it did. It went on. It provided a long process. Again, I was involved when I was a political counselor of our embassy in Washington with Amre Moussa again in the peace negotiations between Egypt. And you are in the photo. Well, the famous photo. There is a photo for the Egyptian delegation negotiating with the Israelis in Jerusalem and on the 9th or 10th of January 78. And that photo has people like Ridi, Amre Moussa, Nabil Arabi, Ahmed Maher Said, Ahmed Aboul Gheit, Asmat Abd Majid, and Butros Ghali, and you and Baradai. Right. How many of them came to be Egyptian foreign ministers? You, Ahmed Maher Said, Nabil Arabi, myself, as well as Dr. Asmat Abd Majid and Muhammad Ibrahim Kamel. 7 foreign ministers in one photo. And Butros, but he was never appointed or named foreign minister. He was minister of state all the time. But I think we also have I'm sorry to interrupt you, doctor, but it's you compliment it's all this a nice but it's I think change. It was also very important to talk about the negotiations that took place in Blair House. Because I wasn't there. Yeah, I know. My book focuses only on wherever I participated. Exactly. Maybe in. We should fill this gap. Because it's thanks to... He will have to do it. It was thanks to President Carter, who joined the teams when there were negotiations, trying to present compromises, that eventually we reached an agreement. And we have to give him credit. And this is a great president who wasn't given enough credit by the American people, even, for his Absolutely. Achievement. I have a direct question to you, Ahmed.
in your English version, you talk to a foreign audience, not an Egyptian or Arab audience. So have you changed a little bit your arguments, your tone, your style? I left it as is, and the translator played with the sentences, with the structure of the language. But when I say hooray to the Egyptian army, it is hooray to the Egyptian army in English. That is me. Well done. The other question is, have you considered, or the publisher, to put some of the sections in your book on the internet? Because it will reach out to a much larger audience. That is not my responsibility. It is his. Okay. Thank you very much. Ambassador Aboul Gheit, thank you. I've got a question. I haven't had the chance to read the book in English yet, but hi. I haven't had the chance to read the book in English yet, but here's my question. So 40 years after the agreement, Egypt is more secure and its economy is doing much better. But the question of Palestine is still unanswered for the Palestinians. And President Sadat, I think, in your team made its best efforts to put autonomy and to put Jerusalem in the framework. We're now about to hear what this deal of the century is, and everything says that it's going to be another plan for Palestinian autonomy. How can Egypt lead a diplomatic, peaceful effort to secure statehood for the Palestinians and Arab East Jerusalem as the capital of that state? I have to be very honest with you. Since I assumed my responsibilities as Arab League Secretary General, I do not engage in issues related to, namely, Egypt, especially the sensitivity of being a former Egyptian foreign minister. I beg not to engage in an answer to you on the issue. I have my own opinion, but not on behalf of Egypt, on behalf of the Arab League, or my own interpretation of what is happening. I'm waiting like the rest of everybody. We want to see if it is a package of political, economic plan to create balance between both the Israelis and the Palestinians, and aiming at reaching a settlement where it can embody a Palestinian state on the lines agreed even by someone like Olmert. And we have a former ambassador of Egypt to Israel, and he knows exactly what the Israelis were offering. If we see a Palestinian state living side by side to Israel, and a package that would generate enough activity and vitality in the Egypt in the Palestinian economy, well be it. But if not, and if it is limited only to an economic blanket for the Palestinians to cover the negligence of a political settlement or putting it aside, then it won't work. That is the logical Arab approach. Do we have any more questions? شكرا جزيلا على الترجمة الرائعة لهذا الكتاب. أنا قرأت النسخة العربية من أو بعض فصول الكتاب. أنا اللي اديته لك هدية. نعم هذا صحيح. هذا صحيح. أنا أعترف أنني حصلت عليه هدية من سيادة الأمين العام. أنت ظريف جدا. ده خبير في اليابان على فكرة وفي الصين. شكرا جزيلا سيادة الأمين. أنا أعتبر هذا الكتاب أنه كتاب للمستقبل وليس للماضي. هو كتاب في الحكم والإدارة وكيف وصناعة القرار، وكيف كانت مصر تتخذ القرارات في المراحل المهمة والتاريخية في هذه المرحلة.
أتصور أن هذا الكتاب هو عبارة عن دليل ومرشد لمصر في المستقبل وكيف تصبح مصر دولة متقدمة وتحصل وتصبح دولة صناعية كبيرة في من خلال استخدام هذا الكتاب كدليل ومرشد في صناعة القرار. وأنا أريد منك إيضاحا معالي الأمين العام عن وزير الخارجية السابق نبيل فهمي أصدر كتابا وتم ترجمته أيضا باللغة الإنجليزية من خلال الجامعة الأمريكية. مش نبيل فهمي، إسماعيل فهمي أنا أي. أسف إسماعيل فهمي، وتم ترجمته أيضا عبر الجامعة الأمريكية هنا. تمام. أنا قرأت أجزاء كبيرة أو كثيرة من النص الإنجليزي في كتاب إسماعيل فهمي، وفهمت منه مثل كثير من المصريين الذين فهموا منه أن كان هناك تفاهما مع الأمريكان قبل حرب أكتوبر على هذا التحرك العسكري، هل هذا صحيح؟ وشكرا جزيلا. يعني ما أعتقدش إنه إسماعيل فهمي ضمن أي إشارة لهذا لهذه الفكرة في كتابه. هي المسألة الحقيقة، وحيأكدها لي السفير عبد الرؤوف الريجي، إنه الوزير إسماعيل فهمي كان بيركز طوال الوقت 4 سنوات اللي هو كان فيهم وزير خارجية على مفهوم عقد مفاوضات مع إسرائيل بصورة جماعية، هو وسوريا والفلسطينيين والأردنيين في جنيف أو في أي مكان. ولما طالت قوي بدأ الأمريكان يتدخلوا وعرضوا على المصريين مشروع اتفاقية سلام، عرضوها عليهم في شهر 7 سنة 77. ده أقصى ما قاله الوزير إسماعيل فهمي. ولما بدأت العملية السلام وجه الدكتور عصمت عم مجيد من نيويورك عشان يرأس الوفد المصري الابتدائي في مفاوضات مينا هاوس وفي القدس، الدكتور أسامة الباز أطلعه على هذه الاتفاقية المقترحة من قبل إسرائيل، والمصريين ما كانوش قابلينها لأن فيها أنه إسرائيل بتوافق على الحدود المصرية طبقا لعام 1906، ولكن الاعتبارات الأمنية تفرض أن يبقى اعتراف اسمي، بمعنى أنتم حدودكم هنا لكن جيشنا جوه أراضيكم. فدكتور عصمت عم مجيد أرى الاتفاقية دي عشان يبقى متنور، وفي أول يوم التقى برئيس الوفد الإسرائيلي الراجل طلع له الاتفاقية نفسها اللي هي كانت موجودة، ودي موجودة قصتها في كتاب شهادتي شهد على الحرب والسلام. والدكتور عصمت قال له تحطها في الشنطة بتاعتك وأنا ما بستلمش منكم حاجة. أنا فاكر أن مجموعة العمل دكتور نبيل والسفير الريجي وأحمد السفير أحمد الزنط وأنت كنت موجود، كلكم زعلتوا زعل شديد لأنه ما كنتوش على اطلاع عليها، ولا حد فينا كان على اطلاع عليها، دي كان وزير الخارجية والدكتور أسامة الباز. ده أقصى ما حصل. لا ما فيش حاجة اسمها البرادعي أيوه، ما فيش حاجة اسمها أن الحرب كانت مخططة. اللعب بالبشر ما ينفعش التخطيط فيه، والدماء المصرية والدماء الإسرائيلية دي دماء سقطت في صدام مسلح حقيقي بيستهدف فرض إرادة خصم على خصم آخر. الكثيرين يتحدثوا عن معركة أكتوبر أنه نصر، والجانب الآخر يقول لا نصر. حقيقة الأمر مثل قراءتي الدقيقة جدا اللي استمرت سنين وسنين، بالتأكيد هو انتصار استراتيجي مصري هائل حقق الهدف المبتغى في استعادة الأرض، ولكن على المستوى التكتيكي العسكري
هو طبعا في حالة توازن، قواتنا موجودة جوه سيناء اللي هي أرضنا، بس الجيش الإسرائيلي موجود في جيب، وجيب كان مهدد جدا، واللي بيعرف في الشؤون العسكرية وفي المسائل العسكرية يعلم ويعي أن الجيش الإسرائيلي كان محطوط في وضع شائك جدا، والكتاب بيحكي الظروف اللي هم كانوا بيقيموا دفاعاتهم عشان يحموا نفسهم في سنة 73-74، وده اللي خلى واحد زي هنري كيسنجر يتدخل ويتدخل بسرعة ويلم المسألة ويبعد الجيش الإسرائيلي عن قناة السويس. Okay, we have just two more questions down here, I think, before we'll have to close. Thank you. سيادة الأمين العام، أنا شكر حضرتك طبعاً لأن حضرتك بدأت تكتب. نشوى الحوفي. شكرا. هي دي اللي نشرت الكتابين بتوعي، شهادتي وشهد على الحرب والسلام. شكرا. غلبتني. يعني ما سابتليش فرصة إن أنا أتنفس. ما هو في ناس تانية ما بتعرفش تتنفس يا فندم، فأنا بحاول أخد يعني ما علينا. السؤال يا فندم الحقيقة، أنا مواليد 70، ويمكن ما سألتش حضرتك السؤال ده وإحنا بنجهز الكتاب، بس أنا مواليد 70، أنا الجيل اللي طلع على إن السادات باع الأرض في تل أبيب لما راح الكنيسة، أنا الجيل اللي أرى لمحمد حسن هيكل خريف السادات، أنا خريف الغضب، أنا الجيل اللي طلع وهو شايف إن التاريخ بيتكتب حسب الأهواء، أنا الجيل اللي ما أدركش التفاصيل وفي الآخر لمتوه إنه ما حافظش على البلد، فأنا الجيل ده فندم، بس فجأة لقيتكم بتكتبوا الحقائق وفقا للوثائق كما قدر لها وفقا لوجود حضرتك. أنا بسأل سؤال، إلى متى نفضل ناخد التاريخ الحقيقة بلا وثيقة ويترك التاريخ؟ وأنا أعلم الحقيقة منطق بلادي طول الوقت أنه ليس كل ما يكتب يرد عليه، وإن مش كل حاجة تتقال، وإن حتى لو السادات تهاجم وإيه يعني مش مشكلة، المهم الأهداف العليا. ولكن ليه يظلم رئيس؟ ليه أطلع وأنا عندي شك هو كان صح ولا غلط؟ هو كان خاين ولا كان بريء؟ هو عمل التحريك ولا عمل التحرير؟ هو جاب الأرض ولا كانت خدعة وكان في اتفاق مع الأمريكان؟ ده سؤال مهم أعتقد مش بس كدولة ولكن كدبلوماسيين ومشاركين في صناعة القرار لسنا في حاجة إلى الانتظار لخروجكم بعد ترك الخدمة علشان نعرفه، وخصوصا أنكم الحقيقة قادرين على أنكم توضحوا ده للدولة، لأن ده جزء من تكوين وعي أنا كإنسان أحيا في هذا الوطن. وإلا ما هو أنا لو ما عنديش وعي، وأفكر حضرتك بنقاش دائم بيني وبين حضرتك من أول مرة قعدنا فيها سوا علشان الكتاب في 2012، لما سألت حضرتك قلت في 2009 اللي حيعدي الحدود المصرية في رفح احنا هنكسر رجله، فقلت لك أنا واحدة من الناس ولازلت أكرر هذا صح. لأنه اللي حيخش حدود مصر بالقوة ويكسر السور المصري وينصفه مفروض يكسر رجله صح وأنا مع حضرتك، ولكن الصورة وقتها، وكان الأمين العام الأسبق لجامعة الدول العربية السيد عمرو موسى في تصريحاته وفي لقاءاته يوحي لنا أن الأزمة في العالم العربي في قضية فلسطين هي أن إحنا كعرب مش متحدين، وأن الجامعة تريد ولكن بعض الدول لا تريد. هي ده، لكن لما قعدنا وقرينا الكتاب وأنا وحضرتك بنتناقش فيه قلت لحضرتك لم أكن بحاجة إلى تصريحك أو إلى الحقيقة الهجوم عليك لو أني أعلم ما كنت في ما كتبته في الكتاب. التاريخ أنا شكرا لحضرتك. التاريخ بيفضل يكتب لألف سنة لأنه بيبقى فيه فيرجنز مختلفة من وجهات نظر مختلفة. فيما يتعلق بحرب أكتوبر وأنور السادات وحرب أكتوبر، ما تنسيش إنها كانت بتتلعب عملية وحرب، وهناك حاجة اسمها الحرب الباردة المواجهة بين العالم الغربي والعالم الاشتراكي، وهناك جماعات مصرية ترى أنه حياتها كلها يجب أن تدور في فلك المعسكر الاشتراكي اللي أنا بتكلم على اليسار المصري اللي كان رؤيته أنه
لا شيء يسترد إلا بالقوة. طب وإذا ما كانش القوة دي متاحة في هذه اللحظة من الزمن ننتظر قد إيه؟ أنا الشهر اللي فات خلصت كتاب الفريق محمد صادق، محمد أحمد صادق، كتاب جميل جدا، ولكن أوضح بجلاء لا يقبل الشك أنه كان يعلم أن القوات المسلحة المصرية أضعف من القوات الإسرائيلية، وأنه ليس على استعداد لكي يقوم بحرب إلا لو أخذ من الجانب السوفيتي ما يتفوق به على إسرائيل، والروس مش هيدوهم هذا وبالتالي لما بتقري تاريخ الثورة الفرنسية الشهر اللي فات طلع كتاب على نابليون أندرو روبرتس، الراجل بيحط تاريخ جديد، بنقرأ على الحرب العالمية الثانية، في قصص وبتبان في الحرب العالمية الثانية احنا ما كناش نعرفها. الشهر اللي فات برضو قريت على ريبنتروب مولوتوف، الاتفاق اللي حصل. طول حياتي كنت أتصور أنه الجماعة الروس دول طواطأهم وعملهم وسووا، حقيقة الأمر أن الروس كان ليس أمامهم إلا أنهم يعملوا هذا الاتفاق مع النازي، لأنه العالم الغربي كان عاوز يصدر روسيا لألمانيا. فالتاريخ له ألف فيرجن وألف منهج ورؤية. الرؤية اللي أنا بحكيها لك دي هي الرؤية اللي أنا شفتها بأم عيني، وهو بيقول في مجلس الأمن القومي المصري حنحارب، يعني حنحارب، فيقولوا له طيب رأيك إيه؟ ما نستنى، ما نصبر، ما نعمل، فيقول لهم أبدا، قول لهم يا أحمد، هو يقصد أحمد إسماعيل علي، فأحمد إسماعيل علي ياخد الكلمة ويقول له سيادة الرئيس الجيش بتاعنا أضعف من الجيش الإسرائيلي، ولكن أنا حقوم بعملية محدودة، ستستهدف بتوجيه أكبر دولة، أكبر ضربة للعدو، سوف أحتل 10 كيلو في الشرق، هو الرجل بيقرر هذا، سوف أدمر خط بارليف، سوف أنتظر تلقي الضربة المضادة ثم أوقف القتال، والجيش المصري ضرب الجيش الإسرائيلي في الناحية الثانية. ده كان السيناريو اللي معمول، محدش بيلعب بالقصص دي، يعني ما نقدرش نقول إيه تعالى نتجوز إسرائيل في معركة عسكرية تمثيلية، ما ينفعش. يبقى في كلامك على الأستاذ هيكل، الأستاذ هيكل برضو عشان أعترف لك، الأستاذ هيكل له أيادي بيضاء على أجيال مننا من ناحية تدريبها وتعليمها وتثقيفها وإطلاعها، وله تأثيره. أحياناً كان بيفقد الرؤية، ولما الإنسان يفقد الرؤية ليس معناه أنه ظالم أو فقط في تحليله في رؤيته فقط. أنا حطه في حجمه الحقيقي، مفكر جيد للغاية، ولكن أحياناً تقديراته وتصوراته كانت بتستهدف تأكيد وجهة نظره، وبالتالي يقود إلى الأخطاء اللي هو وقع فيها. لكن أنور السادات، يا جماعة مرة أخرى، لو ما كناش خلصنا سينا في 26 مارس وفي 79 واستمر التنفيذ بتاعها لغاية 26 مايو 82، كان حصل إيه للبلد دي؟ كانت هتخلص نفسها إزاي؟ أخذا في الاعتبار، ودي لازم تتنبهولها، إن الاتحاد السوفيتي انفجر بعدها ب7 سنين، يعني 89 ما بقاش موجود، وبعدين الاتحاد السوفيتي ما كانش عنده استعداد على الإطلاق إنه ينصر مصر عسكريا ضد إسرائيل والولايات المتحدة. وبالتالي الحرب المصرية الإسرائيلية دي كانت حرب باي بروكسي بين الولايات المتحدة والاتحاد السوفيتي، ومع ذلك التاريخ هيحكي، كل واحد شاف حاجة يقولها. أنا اللي حطيته، أنا حطيت في الكتاب ده مرة أخرى يمكن 95% من اللي عرفه، إن في 5% أشيلها ما أقدرش أكتب فيها،
حتى ولو بعد 50 سنة ما أقدر. Thank you. We've got one gentleman here who's been waiting a long time to ask a question, and that'll be, I think, our last for the evening. Every second was worth it. Big salute to you for the perseverance and the effort and the insistence on taking your message beyond the Arab reader. I didn't do however, it. He did it. However. You did however, it, Ricciardone. The narrative of the 73 war and the peace process has been dealt with in many books. The question becomes, what is the lesson after 40 years? What would you have done differently if you had the chance to reenact that piece of history? How would you have managed the military conflict? How would you have managed the peace process? I tell you. Short question. That was the short question. I tell you, why is it easy to answer? Because it is already 40 years hence, meaning it gave me time to reflect, to digest, to understand, and to respond. I have to tell you, on the night of the 13th of October, 73, comes the Soviet ambassador. He calls President Mubarak, President Sadat, he wakes him up at 12 o'clock. I registered this because there has been a minute of the conversation. I read it myself. He tells him, President, Moscow is saying that they think from British sources, they think that if you accept a ceasefire on the lines, this is the first time ever that the mention of ceasefire on the lines, meaning the Egyptian army inside Sinai, the Israelis will accept. So the president dismisses him outright. So the father of the British ambassador currently in Cairo, Jeffrey Adams, I had a discussion with him this morning. His father was the British ambassador in Cairo in 73. He calls the president at 4 a.m, wakes him up again, and tells him from London, they think if you accept, the Israelis would accept. This is a decision, and I tackle it, I handle it in the book by saying, there was he right, was he wrong? He should have listened. Was he concerned that the British are bluffing, are trying to outmaneuver him? I quote Mahmoud Fawzi, the former foreign minister, deputy prime minister, and at the time was, I think, a vice president or a senior Egyptian statesman. He says, and I quote him, you know, President Sadat, your decision is right, because the Egyptian army wouldn't have understood your call for a ceasefire. So that is something that, if it was me, maybe I would have told him, accept the offer, and you have your army still intact, and you didn't have to go for the passes the following day with the loss of a full armor division. A full armor division was lost on the 14th of October, 73, in 4 or 5 hours. That is an issue. Politically, again, in the book, there is something that
really perplexes me very much. Someone like Hafez Ismail is a great strategist, a great general, understands very well the dynamics between the political, the strategic, and the military. But he writes in his book, Egypt's National Security, he writes in his book that he was amazed, taken by the decision of the president, Anwar Sadat, for a ceasefire. And I speak to him, I didn't write this in the book, years after, before his death. The Egyptian army needed reserves. We didn't have enough reserves. So the option was to continue the fight with possibly the loss and the loss of the gains, or a ceasefire that would open the way for your objective, the political objective of releasing the Egyptian territory out of the hands of the Israelis. So I tell him, how? He didn't see it this way. Haeckel didn't see it this way. Haeckel wanted the Egyptian army to continue fighting till eternally, or even the Syrians. And there, Ismail Fahmy was quarreling all the time with Khaddam over the phone. And I read many of the minutes when we were still in the National Security Advisory Board, because the Syrians wanted to continue the fight, possibly to reach the sea. There is no ultimate final victory as characterized by MacArthur, for instance, that I destroy the army of my opponent. You might not. And in this case, there was no way for the Egyptian or the Israeli armies each to destroy the other. So politically, there was no course out of what Sadat did. Militarily, he had the possibility of a ceasefire on the 13th or 14th. Thank you. Well, I'm sure you'll agree that was an amazing piece of first-hand history to finish the question and answer section with. We'd be very delighted if you'll join us outside for the reception and the opportunity to buy signed copies of Mr. Aboul Gheit's book. But can I thank you all for attending? And if you could all thank you. President Ricciardone and our new author for all they said this evening. Thank you so much.